ولو أن لكل نفس ظلمت ما في الأرض لافتدت به وأسروا الندامة لما رأوا العذاب وقضي بينهم بالقسط وهم لا يظلمون۔ و اگاں ہر یک جانیا کہ ظلم کتگ ات، آئی واسطہ ببتیں ہرچی کہ زمینا ہست، گڑا الما آئیا وتی بدلا داتاں۔ و آ چیر دینت وتی پشومانیا وہدے کہ عذابا گنداں، و آہانی میانا فیصلہ کنگ بیت گوں انصافا و آیانی سرا ظلم کنگ نہ بیت۔ بزاں قیامت ءِ روچا اگاں آیاں دنیا ءِ پر ءِ برابرا خزانہ دیگ ببتیں، گڑا چہ عذابا رکگ ءِ واسطہ آ اشانی دیگا حاضر بتاں، بلے اودا آیانی گورا ہچ چیز نہ بی و آ ہچ پیما چہ عذابا وت رکینت نہ کناں۔ اشی سرجمیں بیان ءِ واسطہ بچار سورت آل عمران 91 و سورت الرعد 18 حاشیہ ءِ تہا۔